غريب آهيون پئسي وارن ان ڪري ڪو به اسان جي معنيٰ داد ڪونه پئي ٿي وڃي، ڪا به فرياد ٿي ڪونه پئي وڃي. اسان جو معنيٰ جيڪي سياستدان آهن، جيڪي به اسان جا معنيٰ وزير اعليٰ آهن، جيڪي رهنما آهن اسان جو، ان سان اها مهرباني به آهي، گذارش به آهي ته مهرباني ڪري اسان جي معنيٰ ان مسئلي جو جلد ۾ جلد ان جو حل ڪڍيو وڃي، نه ته پوء سٺو ڪونه ٿيندو. ڇا جي ڪري سٺو ڪونه؟ اسان بکيا ماڻهو، هڪڙا بک ۾، ٻيو اسان راتو رات ۾ 12 ڪو به هن اڳي ڌر جو ڪو به ماڻهو گرفتار ڪونه ٿيو. اسان جا 13 ماڻهو 14 ماڻهو گرفتار پوليس کڻي وئي، آخر وجهه ڇا آهي؟ ۽ جو ڪجهه به ڪم ٿيو آهي پوليس جي موجودگي ۾ ٿيو آهي. ان ڳالهه جو آئون گواهه آهيان، ان ڳالهه جو آئون پاڻ موجود آهيان، اهڙي ڳالهه نه آهي. هر شيء پوليس جي موجودگي ۾ ٿي، هر چيز پوليس جي موجودگي ۾ ٿي. اسان جي ڪا به معنيٰ عدالت ڪانه پئي ٿي وڃي، ڪا به ڳالهه ڪونهي. ۽ جو ڪجهه به اسان جو معنيٰ سردار وٽ به فيصلو ويو آهي، وري وڏيري وٽ به ويو آهي، هر ماڻهو وٽ اسان ويو، هر ماڻهو کي اسان دانهون ڏنيون، هر چيز کي اسان دانهون ڏنيون. غريب ماڻهو ٿي ڪري ڪنهن کي هٿ ٻڌان ٿي، ڪنهن کي منٿيون ڪيون ٿي، ٻچا وٺي انهي ڏي ويا آهيون. اڃا به جيڪي ڪي نٿي وٺي معنيٰ غيرت نٿي وٺي ته پوء اسان جو ڏوهه ئي ڪونهي نه. پوء اسان غريب آهيون، مسڪين ماڻهو آهيون، اسان جو ڪو به معنيٰ داد فرياد ڪونه پيو ٿيو وڃي، ڪو به داد فرياد ڪنهن به قسم جي معنيٰ اسان سان ڪنهن به ڳالهه جي مهرباني ڪانه پئي ٿي وڃي، ڪنهن به ڳالهه جي مهرباني ڪانه پئي ٿي وڃي. ته اسان سان مهرباني جي اپيل اها آهي.